ዳንሱ መጽናሐልና አመራ አይተውዕሉ ዲኹ ሳመርዓኻ ስባይ ፅንሓኒ ንኸውን ዝፈጣሪ ዋ እወይ ቅድሚ መራዒ ክትሞቱ ድሕትን ዋ ብንምረቑ እንተኮይነ ድዓ መን ኢድካ ሕፅበለይ መን ኢድካ ሕፅበለይ ኣነ ኢድካ ሕፅበልካ ኣነ ዳ መርዓዊ እንዴትማ ብበረኸመ ኢለካ ሕፅብ እንታ ባኮ ክንድቦኻ ዝኸውን ኣነ ኢድካ ሕፅበልካ እንታይ ፀገም ኣለዎ ዲ ከባኹም ዝቐርብ ሰብ ዘለኒ እቱማ ብበረ ባኮ ወደይ ይቐኒየለይ ክብረት ይሃበለይ ናብቲ ደበገሰካ ዶ ክትከይድ ባኩ ሓወይ ሞሪሓን ኣቦይ በረ ዋላ ስኹም እንተዘይጥዕሙኩም ኣደይ ርግበ ሕፅባለ እታ ሰበይታይ እታ ርግበ ወለላስ ኢድካ ትሕፅበልካ እንታይ ፀገም ኣለዎ ድማ ማ ኣቦይ በረ ድሕርስኩም ዘይጥዕሙኩም ሳሕፅበለ ሓንዚ ወደይ ክድርሓቀለይ ክድርሓቀለ ክንድቦካ ዝኣክል ሲ ኢድካ ሕፅበልካ ከይትራ ይርሓቀለይ ዝወደይ ክድ ክዝወደይ ናይ መርዓግ ናይ ትረሱ ሕራሕራ ክድ ጀነነተር ክድ እዋ እዋ ሕሱም ትርኢ ኣታታይ ዩ ዘሎ ስማስከ እንታይ ዘረባካ ተሓዋዊ ስኒ ሕጂ እንታይ ኻደሊኻ ካባና ንብለካ በርሀ ዘረባይ ዳ ንፅር እኳ እዩ ጓልካሲ ንወዲ መስዋሕተካ ኣለኹ ንመን ወድኻ ኣነዶ በርሀ ብጀካ ትእንጎ ወዲካ ዝፈጠለ ይውላ ኣለካ ድዩ ትእንጎ ኦም ሓምስ ወዲ ምር መን ዳ በስመ ኣብ ወል መንፈስ ቅዱስ ንባኮ ወድኹም ዲኹም ንባኮ ወድኹም ስ ንዛዕምባባ ጓሪ ርግበ ተንኩዳ ሕማቅ ዛረብ ስምዒ ንበረት ምርዓዊ ከለኺ ፈልጢ ነርክ ዲኺ ስድራ ክመፅ ምልኪ ተመርዕኺ ፍኒታ ዋ ንዓባ ዋ ስድራ ኣምፅ ብለያንኻ ተመርዐያ እሞ እወ ኣቦካ ኮፅቡቕ ምሪፆም ቆቋሕም ከዓ ነይሮም ስምዓኒ ከም በዓል ርግበ ዝኣመሰላ ብቐሊሉ ኣይርከባን እዮ የግዳስ ጓል ደሊኻ ስድራሕተት ከም ዝበሃል ኣነኻ ጓልኩም ሓቲ ኣለኹ ዋሓጢዮ ተበልኩስ መድሳት ጎስሞ ድባህርሲ ከምዝናትኩም ዳ ርግበ ድ ሓንዲ ክሎማ ዓንቲ እንታይ ኣቢሰ ኣክንመስኩም ዳሓትኩስ ክንዲዝውርደት ኣታ ስማዓ ሞ መጀመርታ ክብረትካ ፅቡቕ ነይሩ ዳሓር ግን የሕሲርካ ና ንሱ ይገሪምና ደሎ በርሀ ኣና እንታይ ደድሕስበካ ኣንታ ተኻናኺነ ዘዕበኽዋ ምልዖ ቆልዓሲ ንባኮ እንታ ንርክቦ የብለ በርሀ ንካርባ ኣገባብ ግበር ትወዲ እንታይ ደወፆ ዩ ዋ እንታይ ከ ደይወፆ ደይወፆ ኢና ክነግረካ እምበር ባኮ ድኣ ኩሉ ነገሩ ኣበር ኣበር እንዲ ኩሉ ነገሩ እዋ እወ ከተዛርበና ደሊኻ እምበር ወድኻ ተንቀሳቃሲ ገረብ ይብለካ ኣለኹ ብሕፅር ዝበለ ሕጂ እንታይ ኹም ትብሉ ዘለኹ ንሕና ትሰምዕ እንተኾንካ ስማዕ ክነግረካ እቲ ባኮ ልክዕናትካ ይወሲዱ ንዛረበካ ደለና ይሰምዕኒ ኢኻ ዑጭ ዑጭ ኣይንበካኒ ኢና ንብለካ ኣለና እምበዕር ኣብዚና ተባፅሒና ኣብዚና ተባፅሒና እወው ኢና ተባፅሒና ፅቡቅ ብልድሓ ወይ ሕራይ ትብሉ ወይ ከዓ ገዛ ይግረፉለይ ባስ ጓልና ኣቢና ካሲ ካብ ገዛ ክሰጎና ኣነ ነገረኩም ኣለኹ ብለኩም ኣለኹ ወይ ጓልኩም ምረፁ ወይ ከዓ ገዛ ይምረፁ ፍኒታ ወዲ ኣለኹ ግለ ወዲ ኣለኹም ኹ ወዲ ኣለኹም ኹም ኣለ ወዲ ኣለኹ ባስእታ ኮይኑ እንታ እንታ ግለ ፅናዕሞ ርግ መበል ርግ መበል እንታ ግለ ርግበልስኪ እኮ ምልከተንፈርቃን ኣታ ብዛዕባ ይምልከትካ ሓራይ ኣገባብ ግበር ምልከተንፈረቃን ካ ብለክ ኣለኹ ኣቦኺ ብዛዕባ ዲ ክምልከቶን ይምልከቶ ኣታ ብዛዕባ ኣቦይ ኣይምልከተካን እዩ ዋ ትኾይኑ ዘይምልከተኒ ሓሙ እዩ ሕጂ መመልስለይ ሞ ኣቦኺስ ነደኺእየ ሓስበላ ዶ ኣይሓስበላ እዋ ሓስበላ ሃሞ እሞ ኣነ ከዓ ብዛዕባ ሕፅተይ ክሓስብ ግድን እዩ ኣታ መን ሕፅኢት ኸኢልካ ኣቦይን ኣቦኽን ተራዳዲኦም ወዲኦም እዮም ናተይናት ክን ጥራይ ተርፉ ዘሎ ወዲኦሞ እሞ ድማ ምሳኻ እንታይ ሪኣኑ ወረገ ይነግሩን እንድኦም ከ ቅድም ክንለማመድ ኢሎም እዮም ምስ ተለማመድካ እዩ ፍቕሪ ጥዑም እዮም ዝብልዎ ኣነስ ንዓኻ ክለምደካ ዋ ከለሞትኩ ክዳ ከመልክ ክትለምድኒ ይለምደክ ምሽ ሸዑ ትለምድኒ ሸዑ ንለማመድ ኣብ ዓለም በይነይን በይንኻ እንትትኾን ከማ ኣይምለመድኩኸን ርእይካ ከማን መሃደምኩ ጎይ ከ ኣርክበኪ ኣብ ዓለም ዳ በይነይ በይንና ተሪፍና ዳ እሞ ኣበይ ክትሕቢ ኢኺ እውይ ከምኡ ሎም ሓሸና ነይሩ ዝልእኸካ የለ ዝፅዋዓካ የለ ዝሰጎካ የለ ዝፅርፈካ የለ
بعينك هتفقر شو كل مش معاش أتا نعها ولا تجدي دخمان يفكر كاري همو تبغي تيان برس نسرع تسيب له الدفع وا تغير سخا سخا ديت كبره نغر دلكاي موتو ما بي بره خمي وعلكم تولكم سمع على الدفع اتا اتا قرب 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 قاي تحسبني قرب سي فرات اغزابير يبلكان اسحقو بلكان وا نتاي مو غير با مو نغور ديت كبره نغر يبلكان بلكالو وا بي بره زع صحي لعلى عقم وشيتكم الله مرؤسكم تزوركم الله انت انا سخا انت لغدا رسنا مقدف نفسنا خطوه يا نايخه معنا طنا خطوه يا نايخه ما كنتفلت مو حجس انت يا غيرس كنغور انت يا غيري اتا كم يغيروا عين خملي لك كم يغير خص نقوالي طميت كايا اب عين خص كم يغير اتا بزعبو ديهم بزعبوس عيني طراجي كون سلبي كمان بي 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 لازل لا تاقوالي غرمكم غرمن وي انت حشبا تخنا خينا دعبخ وعيتسي نزبخ بها مالتكوي منزبي نسخه تقاطقو تايدفل لي لكم زبن حرماز انت يتفال علي ابوي بره زخن شو اللي دلهم أنزل لهم مثلاً بزي أجركم توصيهم نبغوت بزعل أقولكم وأنت حاسيكم أنت عزيز أتاي كحاسب ولا فلو تندي نسخة كمان كنت قوم متوهق بعكا إيه إيش كوي لكم بولو من بريغ ما هسه بولو تاي من بريغ ماله جزاخراي دليو نعم تاي جزاخراي كدل قالكم زي تبون تخونكم أنا زجزا بس كان التمر حداري كوت ولا جزانا قروف لان لكم ولا أنت باكو دي كانوا تطلعوا عنده برعورت مثلاً أين خزم الألك خلوت ديت دلي بونة أمت مبر أنا بعلي عراي قبل الألك هكوم نقوم أبي بره نايم حكا إنت أبو الخوا إنت أبو كودي ألو أخوان دو بعل قوال هاي للو أخا قوارزن اللاتكا قوال مباي اللاتكا تحساس لدو قوال هاي لخي أنا خمان متمر عخوا بونة أنا متمر عخوا موتو ما أبي بره مبدأ أيضاً كأبي أنت يا أبي أخاني إن أخاز مسل جقنا ودي رخي منسي إنبغ بلا تراي نقر نبلك اللو أبي بره كالك على كالو خونني تراي من مخانا نقر نبلك اللو تزي سلي تكون كم بزي أجركم توحد تكون توجي أنت أول عقي حد كاوس أن بلك اللغة حراي قبل الكع ماني خموت أميت كع تزفوت غواري خمروكم أوه أوه تعرف تغاني قرني ليديا ليديا الكع ليديا قالكم أتكب تقبل تا إيش كوي لك أنا إيش أي ترى خباني خي لك مو جزء أنا أجرف لنا بزي أجركم توجي أي واتسن أمبي أمبي واتسن بزي أجركم توجي أتا إيش كوي لك كت حال ما دخل خرا من بري ميتيه بكاني أنت عبدك خات خورني انت قصو ما دغوصو وا موسا اكون قاعد تقلطفو اتا فاندي يا ديت كدفن كدفن با تنكف ترا يا بولني بزي اغيركم تغوصو كن سنف اوصيو بزي بمفرح خوينو ها نبرا اتا دامني نحن كدلو دامني نحن كدلو ما واي بره هدا يروح بري بلي بوكو أتي انتي ما قبري قال فتح مد لا ينبر تاي ما نقبرينا ام حجه تفتح سنتايكو ايدي بدلو انس انت رقبه تقليله دنا اخ فتحكي فتح انت دفلطنا انتي دچنق علني واي بولو دحانكم غيركم ايتحرقوا دي انس عقلي طبيب اللي نتچنق ياكم بدلو حجي مچنا قاي كون انددلي قال فتح ما عزي زاد اللبل كله قيل ثلاث اربع تمعلت عدلي بنالو اي كون انت حيت خبز غزا خوصناي اتمر حوي لازم يلكم سي كم ديكم ديت نغرو حمدك عدا لازم يلقاو صلو يبلنا مدحان حرايلنا نخلتي امكن كم دي سامو معدين كم كني مالت كم دي سامو اسكي ازي انا انتم مقربني زربا قاعده عندي اكرك بونت بونت جبرهكو انجو يتفتقاليا ازي انا يقوقع رخيبي كيدا تجمر يا خابع خابع تجمر وان برك كريكي خوك سكي كيدا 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 يا سالتك خوك سكي سمع بكودي بحيث ان خنا علل نبرخ سمعنا اللي بتسويك انت
ኣቦ ንሱም ክስምዑና ኢልና ሳብ ዝኽመፅ ኣብ ገዛኣትና ዘይንዕድል ኣንታ ባኮ ወደይ ኣብ ገዛ ድኣ እሞ ንዓኻ ክርድ ዓውዓው ክብለ የእዘን ናይ በረኻ ትፈልጠን ኢኻ ማግኔት እየን ካብ ማእኸል ጓላይ ናይ ድምፂ ናይ ጣንጡ ደውፃ ሞት ኣቦ ክሳይ እዘ ንገብር ንዖም ደገ ፅንሑን ኣሎ ና ገዛኣት ኢና ንዕድል ኣንታ ባኮ ወደይ ፅባሕ ንኮኩ ንሓመኻ ኳ እዮም ኩምሳይ ፅቡቅ ዝወዲ ሕራይ ሞየ ኣብዩ ንድም ዘለዎ ኣቦ ሕጂ ስማዕ ዳሕሪ ሕጂ ኣብዮምና ንኩሎም ሰጊግና ንልዳ ቤና ኢና ነትርፋ ኣንታ ባኮ ወደይ ስድራ ሰጊ ኳ ኣላ ድኣ መሳ ክወፍዶ ትብል ንሳኮ ትፈትዎኒ እያ ደይ ንሶም እዮም ዝኣብዩ ዘለ እንታ ናይ ብልባኻ ዲኻ ብለካ ኒ ዘለኹ ኣቦይን ኣቦኽን ወዲኦም እዮም ኢለ እያ ሕራይ ሳርእታይ በለት ዋ ተኮይኖም ዘይነገሩን ኢላ ሓሪቓ ንገዛ ኸዳ ኣንታ ባኮ ወደይ ሓሪቓ ትብል ክትፈትዎኒም ግዳምያ ትብል ኣቦ ስለዘይነገሩ ዋ ኮይ ሓሪቓ ከይተላማመጥካ ናብ ሓዳር ምእታዊ ስ ፅቡቕ ኣይኮነን ኢላት ሓቃ ኣተቆልዓ ለባም እያ ንስኻ ጥራያ ትሕመቕ መስጣ መዓልታዊ ክምትናፍቐካ ግበር ዝወደይ ክብል ምሳሕደሞ ሕጂ ክኸድ መቸም እዛ ክብድካ ይትርሳዓኒ ኢኻ ሕራይ ስክበና ኣኺድ ክርክበዘይልዕና እንታ ቦ ጠሚና ኮይና ከም ንጎ ክሳፋድስኮ ሰለስተ ግዜ ሕራይ ሕራይ ክትበልዕ ኢኻ ድሓን ይኸ ንስኻ ትምርዓወሉ ኢላ እንታ ባኮ ወደይ ኣነ ኳ መቐሰምኩ ከምደይ ገዲፈ ከምደይ ማሃርኩ ክሲ እዚ ክጠፍኣኪ ከድኩ ጉንዱኡ ዝምዶ ትረኽብ የ ኣለኽ ከም ዳሓርቕ ትገብር እዩ ከም ድባሳጮ ትገብር እዩ እዚ ዕንክልል ስምሳ ክነብር ኣኹራዕ ከብለካ እ ኸይደ ሓረል በቃ ፅቡሓኒ ከዓ ኣኹራዕ ከብለክ ኢሉ ድጓለ ኪድ ኪድ ጥራይ ከም ዳዓርቕ ትገብር ኪድ ብራዋ ንዓይ ዲኺ ኣታነ ኮናኻ ዋ ታርቂ የልድ ሰደድ ኳሲ ኣነማኒ ትብለላ እንታ እዚያ እታ ኸመይ ድበልዋ ቆልዓ እዚያ ዋ ኣነ ከዓስ ብልበይ ናፊቐ ኮ እዩ ንኺድሞ ኣቦ ከይርእየና ሞ ገዛ ኸይና ክንዕል ተታለየለ ዝፈተኾካ ይመስለካ ኣነ ምሳኻ ክምርዖ ፈፂምካ ይትሕሶ ባሃራይ ምሽ ደኣ ሃነይ ሽኮር ገለገለ መዓር ክትብል ፀኒሕ ተወላ ምሳኻ ንሓንቲ ረቂብ ኮፍ ክብል ኳዕ ሓሲበ ዶ ይፈልጥ እዚ ኸማን ኣቦይ ገዲድን እንታይ ኢሉ ዳ ገዲድኪ ባክ እንታይ ድ ምስ ኢልካ ክንምርዖት ኮይና ሲ ንሽተይ መምዘ ምሳል ክመዝነካ ሚዛን ሚዛን ዳ ሞኣ ንዳ ከይከብዳታ ሚዛን ዳ ዳ ኣይተኸብዳኒ ኢኻ ኣረ ከመይቲ ሚዛን እስክንገር ሚዛን ዶ ከምዚ ድዩ ትሚዛን ዋታ ወይ ጨፊዕዋ ወይ ጓለ ዋ ቶም ክዳ ተሓርቂ ዋ ኣትኸመ ጌርካ ንኸፀፊካኒ ዋ መዚን ክንዶ ኣነ ከዓ መዚን ኪ እንታይ ሞ ዝሕረቕ ኣለዎ እዙ ዋታ እታ ዓይነት ዒባ ኢኻስኻ ዋ ቶኹን ክዳ ሞ ተሓርቂ ኣሓረኩን ኣብ ሓዳር ሕርቃ ነበል እዮ ሓዳር ተፀባቢርካ እዩ ዝልባባ ዋ ኣታ ሓረኩን ኣታዒባ ዒባ ፋንድያ ፋንድያ ባጎኑ ሙሉእ ጓሓፍ ኣቦይ በረ ኣገባብ ክበሩ ሒበል ክግስመካ እያ ኸማ ኣቦይ በረ ነቦይ ነጊዳ ኣነ ካብዚ ገዛ ክጠሩ ዝወኩም እዩ እንታኹን ካ ትሓርቕ ኣለካ ባኮ ወደይ ትንእዱ ንድኹም ዘለኹም ዳ ክሕጎስ ኣቲ ሰነፍ ከምዚ ኣጊርክም ምዕራቅ ትስእኒ ሰነፍ እየ ሰነፍ ኣቦይ በረ ትፅረፉዋ ኣባ እሞ ዋ እፅረፋ እንታ ኖኸ እተወካ ሰበይቲ ኣብ ቅድሚ ሰብኣያ ኣይፅረፍኒ እዩ ክርየካ እየ ሪኢኻ ኣቦ ኳና ንዓኻ እኳ ይሕሪቕካ ኣቲ ኣቲ ንስኽቲ ዓብሲ ኮንኩና ትጠስቕ ደኸብለ ክንዓ ክውላ ኩርባይ ተሓስብኒ ክንስኽካ ክርየኩም ክርየከ ንዓኻ
برهي برهي انت قلي مباكو طبوغي تقلي حتى انها كاس كسد حجي تاخد في ذلك انت هاقي لي حوي ايكووني و مالسي ايكووني نبلع لنا انت قويني زي قول تعطمي رسي حكا اي فعلو انت قيلة تعالي ذيك قليل لك وقيلة خومي بلنان كومو دي واتعنا انت قيلة انت يتوغ لك امو دراك المغنيات نغير الناس كي انت قيلة حوي زي قول عسي مهورا اخت ودي ادليتنا دولو مهورا اخت ودي ويز برهزي مهورا دا عمنا زي ودات كدي دي ودات انت قيلة خداي توعيخا سلاست عمد تريفو هالو قنا اي ودأتن بلك هالو حتى برهي عمري كنا نقول عاب حبر كنا زمن رقم مساكر كير كاديخا اما اوتاي ديم دبلو دلو زم منيستر تمرتي اتبري لها انت رئساس يد لي الناس لو زخون في تمرتي خد كتصلي اخي فرصة خد كادي اخي سلاست عمد قلو ملس عالكي لهم دار دي تعمن كايد كاخيد كا منيستر تمرتي خد حتى تغلع ولا محمد كسوسو انا زكا سيب لين ديو استغبرو دلقا قل كونيل كان مسمس اني خد فتر دلقا تقل بالي بلين عوداني تزلي كا تزاريب كاني خا اي تقول فرنا حج سمع خالقا انا نتودي كمي اذا امسلت بروت مسوق والعطي كمر عوت اقنز بحالي بالليل قين حجي كين وحن كله صباح قضيت قرف اللي نزود ريج ما حدا رخوط عليه انت هاكي لحوي توغي خاد اللي خادا براور تمسل هاي تروح بول لمديخا حجي تعب لك هاللوخاني دحر زوق العسي توغو اللي خابونت انت تسأل حي اخا ما ندحي الشكوى عيطان عني عيطان عني تحاسب قالو قرم احاسب قالو ما قضي قرف اللي فنيتا انت هاكي لي قوال سلادي هابكو خاس كاب قاسا خطو تسني أنا غير كان لهو تحاسب كان لهو أحسب كان لهو قاعد صراحة كذا غير فلي وديال بقى كي تقول سكما حال توت عني سكما غير مريم لك شكاني خاق النسخة شكان كتفلي أمقرن بالعين أمقرن ها شكاني خاق شكان فلتك يعني شكاني برا يزغور تبو كيرا هاي تبو كيرا كاني سالي سالي شاك قلي تقلي تندي عند بكاني أي وي وي لقمات فلتك يا خاق ريك يا خاق حال صراحة ريك ريك نلا تفلق العين أهما نوشي دلك نتودي سيب لك لهو نتودي سمايك سوغلي بلك لهو سماي سمايك سوغلي وين دابر هي كاتش بحنا قوة تصلى إيلني. وين؟ وين؟ أنت هنا على الموضوع برا. أنت هكبر ده. أقول حد كاتر نفكا موت صاير برتاي كله على الكيو. نبينا مخن أتو. نبت عامد صراحة خوف يلا. وا. هي بلي. تفلت اللي يلا على كريلا. ها؟ نمارش شعبي دخلت خدم برنا بينا خد كري. أما بترجع ندربة؟ أنت بين ترجع لك يا مارش شعبي ديو نجوزيو ده وتيم داعي الرامة صلا لخن كبرينا. وين رجع بدي ترخ بيذ بالكواي واي واي واي. تي تلك صلاة. وا. قزام فرقمنا خا قزام انا عطو تدا هنكبر اتابره نفس خا جيل كان مغتك دي خندرا لملم الكاس ادلو انا بجخا هل كف تابركو زيت ود انت طرش وي وي والكا وي كامار شابيد مرج كويلن بتريا امو سخا خد انت هلكا وا يهمك دي قال يا هي بكاني عجل نزف عندي يا ودس قالي كمروا كباب ترجع مدربايسي ما هب قالنا ما حشنا انت هلكي سكت جميع مالتي سيسه بتقعي مع حسماني لي انسي ما حدا فيتو
نسخ خنقيلات مرعاوية دا اي فالو كم فول بل خيش اجفا كزازر بازي عمو دقاميها ملحس كخوش عرمكي ما بيد عالكم من عبابوك عريبة كسي كسي كلو صنيهم كلكم صنيه وا من مغلول لك انت حرمص كبينكم تغلو لك ياو كلكم صنيه دحرك حمو خان داخله سئل كاميرا املخ فوتو انت خندي تحسمو تاع اتبن ودن كنت تحسمو اسخا سحوب سنقالي سحوب دا سوم نيهم سوم نيهم بينهم كزارو صنيهم انا بيني تزاربه سوم بينهم كزارو صنيهم وا انت قبل سمع خان وا مستيري كشحرو مستير خشا قال لكم تاتيكم باكودي قال انتي سميعه انتي سميعه ابتا مستير يركيوكم نعي كمان انتي مخنا مستير كوينات لله تاتا مستير مو نغورني قال اي سمعه خان مش باكود انتي قبلك هذا الحج اوان مساح عندي ابو خا بلا عندي مساح يود الكاسي كي غزاتو كي نعم نعم نغزا كي موتا نيمرع انت حاسيكم با مو نغورنا نيم تاي برع نيمرع انا ليديان سوم انت باكو بزعبه مرع ابو خا حسبلك غوالي كن اهيبكم ني الا نغيركم كوا طب غوالي اهيبكم ني دي خطو زلغا وي كم عند حر كوينا خا غزانا غدفلنا غوال زلاتهم تخريت خندلينا وا عج عج اي قدفن قبل قالو بفنج اخن كتوصيو عج اي قدفن بلا قالو بفنج اخن كتوصيو انت فنج اخد عمسك قبل قالو خاني بفنج اخن كتوصيو جد باكو يا بفنج اخن كتوصيو وي غوالكم وي غزاهم وي فنج اخن بفنج اخن كتوصيو تخيد باكو باكو اي باكو تاي كوتبا سبعه دخل يا باري نعخي اسالك ابو خي سقيلا انا تاكلي ابتر جاك تبينا دحرك اسكم راجيله دبلوم ركبات دراس ابينا تاي سمع له موات ماما سمع عند الاخلي دي يا باري بمتشكم برخيم ازيو ستبليون زخا وا قبالي نير راس تبلي داتلي صغر زخا صغر قد عم سكيبه كانو طب سمعنا ذا قوالي يسجير اسمع أخي سمعنا أنا غا أجري أقول نغلو كل نقر بعليك كل نقر كدلو لكي أجري ذا قوالي أقول نغلو أجري زي ليك خمال ألكي أتلي دي أقوالي إزغول إن دالهم مالخي أبو خز أخلو سمعنا ذا قوالي بأت ماما تحم بالحري قفار كيوت أسي ذا قوالي أسي ذا قوالي واي قزاي تدفيرو مسجد دحرك اكو ناجي لرغباتي نقولنا خوينا من على خونيهم اترغب ايكوني وايكوني بلا كله واش تاني خطوه هذا غير امو دا خويني زي كون غيرنا له انا درلي نعزني درلك عزني كل نقدر قبل كان قالو انت ايكوني وايكوني بجحنا واش تنا لنا بجحنا ايكوني بلاكم هذا خويني لكم اسكت مغنيات نكرنا اتخبي تعال على اخويكم انت ايكوني بلاكم عندنا واش تنا بعنا حيتنا على راسك ولا يتبلو انت غير متلاخي كوني قلنوا ما عندك خير نقدر كنا عين قرفة كينا ما خلنا أقولكم كيف بلو تكال معلتي ودي حسوا بلو دين قرفة كنت زازر ما دين قرفة ملا أيام ملا أيام حميم كادو حدا كزي ما تقولت كيد كان يركع وين ما خل أتا قيلة أنت دين قرفة زازر ما دين قرفة زازر جميعكم إحنا بيت قرفة أصلوا هذا أنت تايد بلو تكال معلتي ودي نايك زخرايك خفلك هايلا نقزها متي انت عدي نقدفا كنزازر بازي نقدفا ملايا
دهري سبيت غا بينات اني حاتني ابزي سمعيتي تي حاتني بقى انتي ودي ودي وي تركني تركني اتي انت مش حاسين اكو مو بقولك انتي ودي يجي لحوي ودي وي